دور کیمرہ چلو جی اللہ میرا شیر بھائی نارے بھائی دنیا سوا لاکھ نعرہ ہے جی اس علاقہ کی جانی پہچانی شخصیت چودھری یاسین حسین خان اختر خان واقع برادری حقیقی جناب حضرت خادم خان پٹھان صاحب چودھری وسیم گجر رائے محبوب فلیر اور محمد امین نور صاحب غلام آباد چوری صاحب جناب حضرت محسن چوری صاحب فیصل جان ملک محمد نواز بھٹی صاحب ملک خالق کوکر ملک حاجی لیاقت علی کھچی صاحب سردار سجاد خان بالوچ افرایم بھٹی صاحب عزت مور جناب محترم چودھری ریاض حسین کموکر صاحب صاحبان بھی تشریف رکھسوں تے فالتو بندے بھی عوام نو کوٹی ویکھا جو مہربانی قابل شاز قابل احترام جناب محترم ملک جعفر باقر صاحب ایم ڈی ایل جلیل گارڈن اڈا نائر نمور ضلع فیصل آباد رائے شکیل یارب کا کھریل 133 سنگت گروپ جناب محترم رائے نوید کھریل جناب محترم ظفر اقبال فاغالو صاحب مہربانی نے چلو جی باقایا کھلاڑی صاحبان تشریف رکھسو جی مہربانی نے بسم اللہ کرا جی تشریف لے کے آ رہے ہیں میرے قابل صاحب قابل احترام اس علاقہ کی جانی پہچانی شخصیت ٹک ٹاک سٹار جناب محترم رائے ارسلان لیاقت کھرر صاحب رئیس صاحب داؤں ضلع فیصل آباد مکمل گروپ نے آمد حوصلہ افزائی کا شکریہ بڑی مہربانی اور شمدیدہ کھرر صاحب مہربانی نے چلو جی پہلا مقابلہ پہلی کبڈی کوئی شامت نہیں کر رہی ایک دفعہ زوردار تاڑیاں جی زوردار تاڑیاں جی ہاں جی ملک لیاقت علی کھچی سے مقابلے واسطے رائے محبوب کا کھرل ضلع ننکانہ سے مقابلے واسطے ضلع فیصل آباد کیا بات ہے کھچی اینڈ کھرل ملک جعفر باقا کھیڑا اسلام صاحب رہ صاحب گستاخی ہے تو سی بوائیں دیکھ لو اسی کرسیاں تے بیٹھے آجو بسم اللہ کرا جی تشریف فرمان اس علاقہ دی جانی پہچانی شخصیت ٹک ٹاک سٹار جناب محترم رائے ارسلان لیاقت کھریل رئیس صاحب داؤں ضلع فیصل آباد برادری حقیقی رائے محمود لیاقت کھرل صاحب کو شمدیدہ کی مہربانی اپنی آمد نقد 1000 روپے انعام حوصلہ افزائی کا بہت شکریہ مہربانی چلو جی اللہ امیر ناصر پہلی کوٹی پہلا مقابلہ جی جی زوردار تاڑیاں جی زوردار تاڑیاں جی ساتھ موجود نے رائے محبوب خان کھریل جعفر شیر جناب محترم ملک حاجی لیاقت علی کھچی افیسر پنجاب بنے کھرلا پنجاب پولیس آج کل بڑی ہوا ہے جیتے انہیں تو بچ کے روی استری صدی ہے استاد صدی صاحب رائے ریاض صاحب مہربانی کرو جی کوڈی تے خیال کرو جی دو تین تاڑیاں بھائی تاڑیاں نے زوردار تاڑیاں نے ریفری صاحب ہاں جی 5-5 چاچا ہاں جی 5-5 چاچا نے کیا بات ہے اچھا فیصلہ زوردار تاڑیاں
تاڑیاں بھائی تاڑیاں جی زوردار تاڑیاں جی زوردار تاڑیاں جی اہل علاقہ اہل حلقہ زوردار تاڑیاں جی کیا بات ہے آوان والے ہر مہمانوں خوش آمدید رکھ دیں مہربانی جی پہلا تھا جی مستری صاحب دو ہاتھوں چلے کرارے اس جوڑ داخلیا جی تاڑیاں بھائی تاڑیاں جی زوردار تاڑیاں جی کیا بات ہے رائے محبوب خرل سے ماشاءاللہ زندہ باد چلو جی جناب نے سامنے بہت تگڑا مقابلہ ساتھ میں سردار سجاد خان بلوچ صاحب جعفر سے ملک محمد نواز بھٹی بہت ہی تگڑا مقابلہ ایک باری زوردار تاڑیاں جی زوردار تاڑیاں جی آئے بھٹی اینڈ بلوچ صاحب آئے بلوچ تیری افرطیاں 10 روپے دی 10 روپے دی گل سی 10 واہ بلوچ واہ آری آٹھیں جی زوردار تاڑیاں جی زوردار تاڑیاں جی سالے سال شوکت رحمانی صاحب زندہ باد چودھری امجد سیلوین صاحب رائے اکبر خان کھریل مستری کرامت صاحب حاجی قاری امانت علی صاحب رائے ناصر کھریل چودھری ناصر عرب صاحب مربانی رائے جزریات رحمانے کا کھریل چودھری شمی احمد چوپیر صاحب ہاں 2 3 4 5 تاڑیاں بھائی تاڑیاں زوردار تاڑیاں جی عوام حضرات تاڑیاں بن دیا نے زوردار تاڑیاں جی کیا بات ہے بلوچ صاحب زندہ باد سردار سجاد خان بلوچ صاحب ساتھ موجود جعفر سے ملک محمد نواز بھٹی سے ویلو بھٹی میں کیا بات ہے بلوچ صاحب زندہ باد بھائی جان ماشکی صاحب مہربانی کر سدی تشریف رکھ سدی مہربانی بھائی جان سپیکر بند کرو بھائی جان چاٹا کا کھڑک نہیں آ رہا مہربانی کر سدی سر ایک منٹ بشارو صاحب رہے بشارو صاحب سپیکر بند کراؤ جی عزت ماؤ جناب محترم چودھری مبشر شوقیہ صاحب آفیسر شیشن کو ڈال ڈیوٹی تحصیل جنال اور ضلع فیصل آباد خوش آمدید رکھتے شوقیہ صاحب مہربانی مبشر شوقیہ صاحب نظر نہیں آ رہے دریہ دیں شاہ بابا لوچا بھٹی لل کر دائے مستان شوکت بچ بھائی بچ ٹھیک ہے جی ٹھیک ہے چلو جی بلوچ صاحب دوبارہ آئیو آگے
شاٹ مار لگے شاٹ مار اچھا لگتا بچے نے باہر لگتا کیا بات ہے مستری کرامت علی صاحب گاڑی امانت علی صاحب چودھری عبد السلمان صاحب چودھری مزمل صاحب مہربانی جناب عبد العزیز صاحب مہربانی چودھری محمد نواز صاحب کا شکریہ مہربانی مستری محمد نواز صاحب رائے ناصر خان کھرے رائے اکبر خان کھرے صاحب رائے خدری عبدالرحمانی کا کھرے چودھری صدیقہ میں چوکیوں سے موجی بندی سے بنا وصول کرے واہ بندیوہ آیا لونا ہے آیا لونا ہے آیا لونا ہے کیا بات ہے 10 روپے دی گلفی 10 روپے دی مستری کرامت صاحب آفیسر محکمہ ویالو جی مہربانی کر سو جی تاریاں آیا لوڑا ہے آیا لوڑا ہے آیا لوڑا ہے کیا بات ہے مستری کرامت صاحب میاں عبد الرحمان صاحب میاں عبد السلمان صاحب مہربانی کیا بات ہے ماشاءاللہ زندہ باد کیا بات ہے ماشاءاللہ زندہ باد چودھری مبشر چوکیا صاحب چودھری شہید چوکیا صاحب چودھری عرفان چوکیا صاحب حوصلہ افزائی کا شکریہ مہربانی جی کیا بات ہے صاحب کیا بات ہے چلو جی اس جوڑ کا دوسرا جی آنی چودھری ابراہیم کی طرف 500 اور لگیا 1500 جی چلو جی اور ڈائی والا حل جی تاڑیاں تاڑیاں زوردار تاڑیاں نے کیا بات ہے لینا صاحب زندہ باد قابل عزت قابل احترام رائے شکیل خان کھرے رائے نوید رحمانے کا کھرے جناب اکرم علی اختر بٹو صاحب ملک جابر واقع صاحب رائے متیاز صاحب مکمل پینڈل دیا خوش آمدید اگدہ مہربانی اپنی آمد رائے شکیل آخری آجی اس جوڑ دا آخری آجی کیا بات ہے مستری کرامت صاحب امیر علی مستری سے میاں عبد الرحمان صاحب ابراہیم چودھری سے چودھری خضر یادر صاحب مہربانی چودھری عبد السلمان صاحب رائے اکبر خان کھڑا
वेशा जोर मारते दिखा है अखिना जलील सतेरिया नो रसिया तो डरते दिखा है लुणा साहब दे नुकल ताई सारे जंगल उत्ते सरदारियां करते दिखता है उससे शीन वाली बकरियां में से सद के चरते दिखता है आया राय अकबर खान खड़ा है इस कोटी में खुशों के चौधरी यासीन लेना वास्ते नगद 1000 रुपए नाम जोरदार तालियां दे जोरदार तालियां दे क्या बात है माशाल्लाह जिंदाबाद इस इलाका की जानी पहचानी शख्सियत चौधरी यासीन लुणा साहब अल्लाह ताला जनाब की हयाती दराज करे सारी मेरी दुआ है क्या बात है चौधरी यासीन लुणा साहब हौसला अफजाई का बहुत शुक्रिया बड़ी मेहरबानी चौधरी इब्राहिम साहब हौसला अफजाई का बहुत शुक्रिया मेहरबानी साढ़े नाल तेनू खड़ा सुनी दे रस्ते अपनी गोट खाना चाहिए कोशिश कम से कोई रानी खान पसंद नहीं जिवे शायद कश्मीर के लोगों हिंदुस्तान पसंद नहीं पर साहब तेरे नाल होवे सानू इंसान पसंद नहीं क्या बात है शान भाई आओ जी शान भाई स्टेज पे तशरीफ ले आओ जी तशरीफ फरमाने राय बकर इजाज खान खड़ा है राय महमूद रियाकत खड़ा है डॉक्टर शाह रसूल चंदर से आओ जी रबानी साहब मेहमान आला तशरीफ ले आओ जी राय अबू बकर इजाज खान खरल तशरीफ फरमाने जनाब मोहतरम राय अबू बकर इजाज खान खरल राय अब्दुल रहीम खरल राय महमूद रियाकत पिरोका खरल हाल साउथ अफ्रीका डॉक्टर शाह रसूल चंदर साहब क्या बात है जी राय अबू बकर इजाज खान खरल हौसला अफजाई का बहुत शुक्रिया मेहरबानी जी तशरीफ फरमाने राय अब्दुल रहीम खरेल राय शिव नंबरदार साहब राय नासिर खान खरेल राय खिदरियत खरेल चौधरी सदी अहमद चूकिया साहब मेहरबानी जी इज्जत बाब राय मुयसर खान खरेल चौधरी शर्जील औला साहब राय शकील जालम का खरेल 333 संगत ग्राम जिला फैसलाबाद चलो जी अवाम की कंट्रोल की मेहरबानी जोरदार तोड़े खान अख्तर खान पठान ताड़ियां ताड़ियां जोरदार ताड़ियां ने इस तो बाद जनाब अमर कपूर बादशाह से मुकाबले वास्ते खान अख्तर खान पठान नई आले निवासियों ने बताइए मेरा बहुत तू भी 2 मिनट बाद जा घड़ी देख आ जा
چلو جی بھٹی صاحب محمد اسلم درویش دربار علی دیگدی نشین میاں عبدالرحمان شیخ جناب نے تامد ابیا شکریہ مہربانی آون علی وقت دیگدی نشین جناب محترم چودھری ظفر اقبال شیخ چودھری ناصر عرو شیخ خصوصی شکریہ جناب محترم چودھری امجد سلمان شیخ جناب نے تامد ابیا شکریہ بڑی مہربانی چودھری صاحب کے تھوڑی سنگت علالیہ باغ نبیسہ میرا وعدہ سمجھ قرآن پرواہ نہیں چھوڑنا پائے جاوے تیری ساتھ ہے مگر جہانے تے دھکا کھچی نو کہیں دے مگر نہ دے میں رکھی اتنا صرف دے آنے میری نسل بھی تیری ہے نسلہ تو ہوتی بخشی چار قربانے آج رات بھائی جان دربار تھے میڈمہ دا پروگرام ہے شیخین حضرات ٹھیک 8 بجے تشریف لے ہوئے آجے آج رات دربار بابا محمد اسلم درویش کنجر پروگرام شیخین حضرات مہربانی کر سجی تشریف لے آجے کنجر چودھری خضر یادگیرو صاحب مہربانی جناب محترم چودھری خضر یادگیرو صاحب نائی دل تا بے شک نہ لکھے آنکھت سجو کریٹنا نایا وقت لکھ دے ہماری نفرتوں اکھیاں نو میٹنا نایا میرے ماں نو فرق دیکھن دے آتے بے جرم کے سیدنا نایا تیرے صاحب کرو درد دیکھو جنہ دے سکتا میرا کنے اویٹنا نایا جناب محترم چاری شاہ رسول صاحب مہربانی گورنمنٹ میڈیا جناب محترم جناب محترم حاجی ارون شیخ رئیس آف نائی اللہ صلی فیصلہ بعد ایم ڈی میڈیا چینل خوش آمدید دے مہربانی حاجی صاحب کے اللہ سونا آمیو ناصر ہوئی زندگی دے ہر میدان انشاءاللہ پیر نہ تھڑکی دعا منگنا وقتاں دیتے استفانے ایڈا بلتا رستوں دی گرینی کسے وقت دے رانی کھانے کوئی تین میلی آنکھ ویکھے ایڈی جرتے کس انسان خصوصی تامن جناب پپو ساؤنڈ سسٹم اڈا نائی اللہ صلی فیصلہ آباد پر آپریٹر بھائی شاہ برام صاحب جناب دے تامن دا بے شکریہ مہربانی جی کدی تے کد کوئی نہیں پپو ساؤنڈ والے نو ملنا ہوئے انوانے دا بات کوئی نہیں بڑی مہربانی جی